گوں ادارہے ءَ بندوکی ءِ ارزشت۔ رمس، 3 اپریل 2020، روچ آدینگ ءَ۔ اوست میڈیا شنگکار۔ اوست ویلفیئر آرگنائزیشن یک چاگرد ءُ گہبودی ادارہے کہ آ گوں وتی کم گشادی ءَ پہ نادراہ ءُ اے دگہ ہنگامی جاورانی سرا کار کنگا انت ءُ کار کنت ءُ ہرچ ادارہے کار کنگ ءِ وتی راہ ءُ رہبند بنت کہ آ وتی ہما راہ ءُ رہبندانی چاگرد ءَ کار کنت۔ انچو کہ ادارہ ءِ وسائل ءُ کار کنگ ءِ گنجائش بیت، آ ہما کساس ءَ کار کنت ءُ تئی بالاد اگاں 5 پٹ ءُ وزن 50 سیر انت ءُ 100 سیر چست کنگ ءَ، چست بکنے تو المی ءَ سرین پروش ءُ پدرد بئے۔ ءُ ہمے پیما ہرچی کہ اوست ءِ وسائل ءُ گنجائش انت، آ ہمے کساس ءَ کار کنت ءُ چہ وتی بالاد ءَ گیش بوج زرت نہ کنت۔ نوں اگاں اوست چہ وتی بالاد ءَ گیش زرت نہ کنت، تہ ایشی ءِ مطلب اے نہ انت کہ اوست ہراب انت ءُ اوست ءِ کارندہ ہراب انت۔ اچھا، دومی ایش انت کہ ہر کسے کہ گوں یک ادارہے ءَ بندوک بوت تو آ توری لس باسکے بہ بیت یا کہ اگدہ دارے، گڑا آ ہما ادارہ ءِ آئین ءِ ءُ منشور ءِ پابند بیت کہ پہ دومی ادارہ ءَ کار کت نہ کنت۔ سیمی گپ اش انت کہ پہ ہمے واسطہ سجہیں چاگردی ادارہ ءُ چاگردی کارندہ سد قابل احترام انت ءُ ما کسی پشتا گپ یا کہ پروپیگنڈا ءُ بزاں چست ءُ ایر نہ کنیں کہ چون انت۔ ءُ چارمی گپ اش انت کہ ما گوں وتی اصل مقصد ءِ نیمگا کائیں ءُ سد بژن ءِ گپ اش انت کہ مئے چاگردی ادارہ ءُ کارندہ مئے باسک ءُ اگدہ داراں باپشتا حال احوال کننت ءُ بلوچی سیمسراں در کاینت ءُ گوں آہاں بدیں زبان ءُ کارمرز کننت ءُ گپ جننت ءُ آیاں چہ اوست ءَ بددل کنگ ءِ توجیل ءَ سازنت ءُ پروپیگنڈا کننت۔ چہ یک ادارہے ءَ دومی اگدہ دار ءِ بابت ءَ جست ءُ پرس کننت ءُ ذہنانی توکا شک ودی کنگ ءِ جہد ءَ کننت۔ مئے باسک ءُ اگدہ داراں وتی نیمگا برگ ءِ سلاہ جننت ءُ آیاں وتی ادارہ ءِ مول ءُ مرادانی دست گرگ ءِ واسطہ کار کنگ ءِ سلاہ جننت۔ بلے آ اے نہ زان انت کہ مئے باسک ءُ اگدہ دار گوں ادارہ ءَ سنجیدہ ءُ بندوک انت ءُ ادارہ ءَ یک مھکمیں اسٹرکچرے است کہ ہرچ کسے ءَ مئے کجام ہم باسکے ءَ گوں اے بابت ءَ حال احوال کتگ یا سجہیں ثبوت مئے کرا ایر انت۔ وھد ءِ ضرورت ءَ ما آیاں دیما آورت کنیں۔ آ ثبوت ءُ مدرک، وائس بزاں تواربند، نبشتانک بزاں نبشتانک ءِ دروشما یا اسکرین شاٹ ءُ اے دگہ دروشما ہست انت۔ مئے گوں سجہیں ادارہ ءُ کارندہاں دزبندی انت کہ پہ وتا انچیں کارندہ شوہاز بکن انت کہ آ چو اوست ءِ کارندہاں کار بکن انت ءُ بلکیں مئے کارندہاں کشگ ءُ برگ ءِ جہدا مکن انت کہ آیانی اے لالتاکاں گوات برنت ءُ کلیں جہد کار سلامت بات انت۔ دلگوش، ما باز جہد کتگ کہ چشیں جیڑہ دیما میاریں، بلے ما چارتگ کہ آپ چہ سرا سر گوزگا انت ءُ گڑا اوست ایگزیکٹیو باڈی ءَ گوں مشاورتی کمیٹی ءِ ہواریں پیسلہ ءَ اے گپ دیما آورتگ۔ شنگکار، اوست میڈیا گروپ۔